إزي دمت مدرخ إرتراويان مدام من إسياتي دمن إسيات سومناوي وترحاموس ساعة شمون تمشت أب ساتلايت نايلسات 11670 ميجا هرتز أب polarization vertical زفنو مدبي مدام من إسيات أب قداي من إسيات زتوكوري نتي إرتراوي من إسيز حلفو زلط متازن أبارغن ديمقراسياوي لوطي أب إرتران من ربقاتن وقدسات إرتراويان من إسيات زدالو مدبي إزي دمت مدرخ إرتراويان مدب من إسيات كمايك أنيهم كبرات تخاتلتنا لومي 16 ميازيا كالتشحن 15 استفال على استزلو مدب حزنا لكم قريبنا لنا هاجرنا إرترا بسرعة إسياس أبعبي بيت محبوس كابتلوت 10 عمتات كوين اللو بزحات مرضات أبوتاتنا يحواتنا أديتاتنا أحاتنان مشايخ أغششتي مهوران مرحتن غازيت إنياتاتن بحافشة كاب كلو كفال حبرتسبنا بزي فتحوي أجباب أبيت مأسرتي إسياس زلو وحدات يكونون سلازي دما أبو تأيز ركبو من إسيات دليت فتحي علت 14 ميازيا نعلت زخري نايحلنا وصورات كتكون زغرة بحسب أب فيسبوك بوزحات من إسيات دقفهم دحر مقلات كتكون وسينوم أبزر الدوء كخون زلوو زوساني بناي قال كفالات دليت فتحي استوى نمبر كساب أب ديمقراسياويت إرترا ببايتو زتصدق كل سب كنتسقو ويقبلو مسؤوليو نمو خانو أب 14 ميازيا انتاي فتسامي ترخيبو بعلت 14 ميازيا شحن 994 كاب استفالاليا كتماتاتن قطراتن إرترا جاملاوي بعصرتات زقصرو نصحان إرتراويان ليتي أب تسألمات بزي زفلطو أبالات تسأتتا سرعات هقدف كاب منبريهم أبايتومن ببجامهم دقومن أنستومن اندابخيو زتصورو لعلتيا كساب حجي دما دهاي زبهالي بلومن سدرا بيتهم من دا بوليس كيدوم مسحاتتو نحنا نفلطو يبلنان زبل ملسيو تواهيبوهم إذا دما كاب حدا منجستي أيكونن كاب شفتاون أي تتصبيون سرعة هقدف تقباراتو شفتنت زحالفو كوينو كاب جيحاتو جميريو أمتنات نصوحات إرتراويان استوافرق أب حقي إرترا سفيرو كم زركب حدا سب انت تأثيرو أب 48 ساعتات قدايو كتسار اللو يبل بوليس أب 48 ساعتات مرمريو كود انت زيكي إلو دما كابيت فردي فقاد دحر محتات 14 معلتات كوسخ يخيل دقيمو دما 14 معلتات فقاد كركب يخيليو أبزن بدمر 30 معلتات زخونة قبن انت زي تأمينلو نتأيغل يلقاق بوليس ون لعليقو كأسرو حقي أيفقدلونيو أبزن 30 معلتات دما كلو مسلوقو يحلويو مالت طبقا كقبر سدرا بيتو كريوو نزي بزملكت مسارحتنا موداي بقانقوا تجري حتصير صحف كقربلنا يو كابو قتلنا دما مستا جماريتن أكاياديتن وان داي سيم تبهال كامبين وزاريت فينيسا برهي حتصار علال أقربنا لكم علنا قتلو إدي كموترو مسانالو سناي مكتتال كل زندا كلنا نذكرها تنحلنا
أقويا حلنا قال ترايو فغري قالاتي وعلماء برحليوت حلنا غي عبيتا كبدين تعانقلت نفسي وانت تللت هاي تبكعن كسانت حلنا غي عبيتا سيقان دمن بينو اي قبرن سدرا بيت حلنا غي عبيتا زي بالله لك عسبسي ناس كبراتي زفتر بعلو انت زي كان يسواي حلنا بمدري سموي ناي هوت برانا وريسنا يوم تعودنا يحلنا بمدري سمو نيوت برانا وريسنا يوم تعودنا يحلنا
زي ድምፂ መድረኽ ኤርትራውያን መደብ መንእሰያት እዩ። ሰንማስያም ሓይሳም ወሓይሳት መተንሴት ክርን ሙንተላ ኤርትሪያ ዓድና ብንዛም ኢሳያስ ተዓብ ስጅን ምን ትትበደል ስኒን ሓልፈላ ብዝሓም ሓይሳም ኣባውና ወሓውና እማትና ወሓዋትና مشايخنا وأغششتي مسؤولين ومواطنين دكاترة ومهندسين انبر عادل الحكم الزنزانات السياس لهاللو عدد لبهم شباب إريتريا أتخارج لهاللو يوم 14 ورا حربة عمل ذكرى مساجين رأي ودمير أقل تكبر رأيحة وأغربوا بزحام اللي رأيين تتكبتوا الذكرى وتاريخ اللهم في الراس أقل تكبر أيدوا يوم 14 ورا حربة 1904 تدفنات مداين إريتريا وقراه مدرسين معهد لعلو معلمين لالي اتسلمت بليت أمروا أفراد من إسياس من أبياتهم بجاماتهم اتنتهم أجنيتهم وأنسهم اتبكي عندنا سوهم أسكازي مكرايهم أغوو اللي هي مثل قانون وإنسانية رحمة لتبتكت منه والداي بحكومة يكون بعسابة شفتاما قابي الأمر قانون إريتريا أور النفر سجنا من قبي 48 ساعة قدية اندتريت اتمحكمة أقل غربو 48 ساعة أقل تحقيق كافية من يتقبي أسباب اندق 4 بإذن محكمة 14 معل توسك والدنقوبة محكمة 14 معل أقل توسك قدر لأسور هلا نفر التلان 30 معل لجريمة أقل تثبت التحقق قدرة براءة فقر وبوليس حق قلبه من الولعل أقلس جنو لكن اللي إريتريا لقبقى مثل شغل شفتيد يكون الشغل حكومة أقل تحسب لقدر يكون يوم إريتريا ولادة لفقر منا وسبقت سات أقباب حنت مدر لنبرتا دولة قابت هليت هتوم من هلو بشرفهم ومن ميتو شهداتهم نحن هي وحدة اندك كمنا أقل أبا إريتريا وشعبا أقل نوركي نتعندق كلهم مساجين أورود ككتاب أقل تكتب أقلوا لقدروا حريام وحيسام سبقت ومباطرتهم كيوم أورو منهم أستاذ محمد آدم دويدا والشيخ أدم أقل نغربتو كم سلهما من متنسيتنا لما تصنع تمت برنامجاتنا أقل نغربكم نقدر أقل نحبركم انفتي منتو أستاذ محمد أدم حامد دويدا أستاذ محمد والشيخ أدم الخمسينات مدينة كرن لتولدا اتخلوت أبوه شيخ أدم قرآن حق قراء اتماحد دراسة واصلة من شهية مؤذن جامع كليفة عمار على شعب مدينة كرن وبقروا لقيس ملائكة كناية هايبا معلو أمين ورحيم واجتماع على سلطة ومال ومسؤوليات ولا حتى معل نيتي علت لكن شعب تحريو أقل خدمة الشعب بشعبتو لمزا ثبت اللي شعب رئيس برلمان إقليم سنحيت حريو مدير معهد الإرشاد أو معهد حشلة إمام وخطيب مسجد عبد حباب خليفة عمار رئيس منطقة أوليت منطقة مدينة كرن رئيس إدارة مجلس نادي النصر رئيس جمعية تعمير مساجد كرن ودواعيها وبعد اللي لمثل اللي كل هي بشعب لتحرقت ديكون وبعد نوسو لما تسوي على شعب حتسيو ونوسو حرفي على وغدم تحرير إدارة الشعب بشعب حقو بيلا درقي شعب رئيس قبل عد حباب حريو أستاذ محمد بأدب فتوي ثبت على من فتاي وأباي بزو احترام ركب على أستاذ محمد أقل شعب قدم دي يكون أقول روح من مال شعب عندنا سآ كم تصروا أقل تجري حزا التأبوه لبنايا بيت نبر على اللي هي أكل أي أمين كمتو للرئيتو اتوقت استعمار من ثوراتكم فدايين عند أتو اتأدى أباي لتكروا أستاذ محمد نأمر بيلو من قبي مانتو أو من آيات انتي للسأل بضمانة الأفقر يوم بزحامتهم أورو منهم اتلشهد مدينة كرن بمأمورية اندت لأكا اتقيس بكل اتجاه قوم اتلبلوت أور سراويت كلاشيناتهم من دعمروا حقو تبطو أسك سجن منطر أز اندنس أو أسك دوخ زابط حقو أزمو من نور روحو أقبلت التو من تأمر اند بيلو سألو بليسو أستاذ محمد على درجة الصبح ساعة السمان أستاذ محمد اندت لاكو تأمر حقو بيلو أيوة اللي ودحويات اند بيلا حقو من اللي سجن أفقريو أسك بيت جيسابو حق فطور هي من انت بيلا كسأليو هتو هي فدائكم تو حبريو من اللي سجن لفقر نفر هي كم من جديد لتولداتو
منتو ومن آياتو اندي لسأل شعب لخدم وشيخ أدم رئيس برلمان انتوما مثل أورو بعل وكل سلطة ميرحة هكدف الطورو شبابات اجتماع حقو أمسها اللي مسؤول ماكينة توسك بيت حقو أبصحيو حقو ساعات هي ليت أمروا أفراد أمن ساعات كل أنايلالي يوم 24 ديسمبر 1904 من بيت اندنسهو تلها لليت بهالأكان أبدو إسياس وجماعته أستاذ محمد وبزحام إلونا مسلو أحرار ولا سو سبقت أقل لأبدو حرقي بيلو ومعارضة نامة حتى أد اندقبت حقهم وحق شعبهم من أف إسياس وجماعته أقل نزعو قادرام يهلو لم تخمد الأشواق في أعماقنا لن ينزوي لحن الطريق لم تخمد الأشواق في أعماقنا لن ينزوي لحن الطريق الزاحفون مع المدى لن ينحنوا رقم المجادر والحريق أحبابنا لم تخمد الأشواق في أعماقنا لن ينزوي لحن الطريق لم تخمد الأشواق في أعماقنا لن ينزوي لحن الطريق الزاحفون مع المدى لن ينحنوا رقم المجادر والحريق أحبابنا
لا تنزوا خلف الغيود الأرض تعبق بالشذا أحبابنا لا تنزوا خلف الغيود الأرض تعبق بالشذا وعلى المدى صبح وليد العفق قد سكب السنا وعلى المدى صبح وليد العفق قد سكب السنا والعزم يبعث في الربا المعنى الجديد فلما لا أسى والدرب يهدر بالنشيد أحبابنا يا أحباب نصنع مجدنا أحبابنا دق الجدار بالحق نصنع مجدنا أحبابنا لا تسكتوا فالصمت يطمس صوتنا أحبابنا لا تسكتوا فالصمت يطمس صوتنا أحبابنا لن يختفي وضح النهار في أرضنا أحبابنا أحبابنا بالحق نصنع مجدنا أحبابنا دق الجدار بالحق نصنع مجدنا أحبابنا لا تسكتوا فالصمت يطمس صوتنا أحبابنا الصمت يطمس صوتنا أحبابنا لم يختفي وضح النهار في أرضنا أحبابنا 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 زي ድምፂ መድረኽ ኤርትራውያን መደብ መንእሰያት እዩ ከመይ ውዕልኪ ቨነሳ ይቐኒልና ኣብ መደብ መንእሰያት ተዓዲምኪ ግዜ ክሂብኪ መምጻእኪ ሎማዓንቲ ቨነሳ ቅድሚ ሕጂኮ ኣብ ፕሮግራመይ መጺኽ ነርኪ ይዕሊልክና ነርኪ ብዛዕባ one day ሲዩም حجيجن maybe حدش تسمع تخيلونا قرب بزعباتها ناي one day سيوم تبها الكامبين نسخة كايديان
تمليسكي قرب كتعللنا كتنقرنا قدا هاي قد يتحز لك نقركم ليش تحمل له بنتي فركيت أشياء زلها كنا أنا بلا سبر هي بحال أب شودنت ولد عبية زحلف عمت نوكلت عمت درجة غير هجي حنتي تزبال محبر جميلة وندي سيم زبال بناي أكوي سيم تحية تشمو سالاين قازت إنجاز نبرة أبرترا كلتش حدا هذا تعسر بناتو نات كن نصرخ بشودن علينا هو إذا كزيوم كلت عمت خال إذا نهلو زلنا بناي أكوين تعرف بناي كلا قازت إنجاز أبرترا تعسروا بممكن نصرب بناتهم تعرف كنقر تاش petition for example نعكب ننا اوكي ابتي قدم حجي كنريو زنبرنا campaign pictures ولا سئلتات فيديوز قال ابز تفعلاليو اب عالم ملوء ناي نتي ناي one day see campaign حيزوم نعو promote كقبرو نرئنير ناي مرمو كما يجير كيخي سجاب كندو أخت تسفحيو خي الكي قرب بزعبو أخت كتنقرني تقرمني أنا نسانو متناي بيت مرتتات زجابركمو بزعب أخت نقرنا مو نفتي عندي قداينا هنا أتدحريو أنا بس جمر كوزي قداي أب حجي كولاجن شو أب هاي سكول يمهر نيره شو أب تمرتي سلاز جمر كوا مس بوزغات معرو يزعرب بحنسب مسوم كمزي بوستن دقات بتشن أكم كله شو حسيبت أنا تمرتي زي تجمر كوا كندي سبب كله تمرتات بكل عالم تجمرهم كندي بوزغ بحنسب سرحنا شو كمزي ambassador program سرحنا زي تمرتنا سرحنا وكمزي كله صحيفنا يو كم زي instructions جرنا شو مس تشمو تمهارات كله أبتمرت زلوا محازوت يوم ولا محازوت ناي محازوت تشمو مسكشكو ترهي بيوم قلا ينقرم تاريخنا يكوي شو يمس حتى تون تاي نخلان تاي كنقبل تاي نخيل شو يبلهم اسخم بسرحكم ديو ولا أبتمرتكم ديو كتحجزوا تخيلهم زي شو بزحت هراي لهم شو بقوك كانوا تجملوا. أوكي. بقى حجي أب قرب جزء حدش campaign alongside زي أب تحتي umbrella ناي one day سيوم تجي تجاجي launch تجبر اللهي. Yes. أوكي. بزعب أخنا قرنا ما. قد بس جمعنا يوشو كم زي نيرو كم حجي أكو سلز تأثره سون كلهم إريترياويان تأثروا كم زي كواتو سلا سب أنا سين سبوت يوم فاميليا لوام كم سب يوم مثلا لوام جن نمتاي يوم سبعة تأثروا سلا من قصي إريتريا فلتون يوم يوم جرحت يوم نفعت يوم يوم تتوت يوم نتوم حزبي إريتريا حنقولهم كأيرهم كلهم كنقرهم كلهم زي زقات مغزلوا عدنا حمايو بحانس تأكيمنا زي ما قصي كنافلسان خلنا قال سلا زكبروا خلوا ما قصي إريترا أسيرهم زيهم كلهم تأثروا كم نفعتهم لهم زيهم كلهم حجوا خاز أسروا زلهم نفعتهم زيهم كلهم أب تشوف national service ز خير زلوا نعشروا نفعتهم جن فلت سلاكم وزفلتوا يعصرهم ولا يعطفهم شو نحن حسينا اليوم ناي زتعصر زلوا وتتوت يوم نإرترا نتأكد كبرخت خيلها سلالهم يزر زلنا إرترا نتنت أو يعني رات تشام حدا كنا نتنت يلنا بإرترا سلسب حد معلو شو إلنا نحنا ندالي توم تشمو gazetängat politicians تأثروا كواتو شو نتوم عدتات نتوم نتعدك نتأكد تكون شو تسرح توم gazetängat بقبرز زنابرو
كنجرو ولا تاريخ ناي أتي عدد قاطم زنابرة سلاهجي تشمو quiet على سبعي فلت نمزلو انت هاي قاطم على إريترا اتوم سبعة إريترا هاي فلت كم زي ناي تي من قصي بروباغندا يمتلع يسمو زلو شو نخنا ناتهم سلاح كنوصد حسينا نخنا ناي أكوين تاريخ زي خونا ناي كلهم نتأثروا كننجر شو ها تاريخ اسم زت how do you call it in English? We want to tell the stories that they would have told about Eritrea if they were free. So, I mean, the government imprisoned them so that they would be the world would have known about what's happening in the country. And today, a lot of people don't know what's happening in the country, and that is because the government managed to silence them. But now we're hoping to bring up these stories again so that we together can demand a change. Okay. كمي انتي يا أخت مثل it's in general you told me in general نجر كني أختي objectives نايتي campaign انتي يا أخت مثل كابسب كني انت عينت حاجز تتبي what's your expectation how can we support you okay تا حسب قدامي نجر انتي صار زلنا كم زي poster تشمو print نقبل لنا أب كل عالم كتقع شو أب for example أبابو كفيلكا ولا أب مجدة تحلف كلها poster تريها شو أنت هيوزي شو كم سب information يوهبو بحنتي واجن كله واجن خا بالسوشيال ميديا بفيسبوك زلوا بتويتر بوزو تصيفك بوجروها أسب كردو يوم تايزقاتم زلوا سالفة نجرها أب petition على ناي كلهم زتأثروا أب إريترا تاشم نتذكر خانو أولادنا ويب سايت onedaysim.com إزياو petition تحجزكم هناك spread كنجبرا سبك الرموا شو زيها أب تمرتكم توسيدكما ولا فسرحكم ولا من محزة تاشمو مس محزكم ولا مس فاميليكم بأوجر كها information كوات يخالو قلتي most important for example تي petition تي كالها تي the poster كتقع إسوها أب ناتنا تشو هانت اللينك هلا فرسك سدايا مسياك كنجبرا وتشمو where you can sign up if you're interested in helping out putting up posters قلتي most important comes in نجارو تزاربو أب فيسبوك دو ولا أب تويتر دو أبزا period ورحي as a campaign تاك my period بناي freedom of press كزاربنا تاك على period تي national service سالسها بتوم سنتين توم كلهم refugees زخدو زلو انتايوم انتاشمو what's happening with them in the way etc أبزا ورحيها ناتنا انتاشمو تسفى عالم كردو انتاي قاتم زلو أبزا عدي شو زي بكل وقت تخلقكم بس الديو كله سلا تشمو it costs to put up the posters for example ولا كتحجزنا تليهم لهم posters كبروا ولا whatever كله all help is appreciated. Okay. I'm just going to switch into English. Thank you. One thing that which I found fascinating about these 3 campaigns that you've just been talking about is they run all the way up until the 24th of May on 3 folds. Is there a reason, as in I understand the 24th of May is the Independence Day, but is there a reason? Because we're looking at Eritrea on all angles of the media lately. Do you have a different expectation or a different how you would like the turnout to be in leading it up to the 24th of May, or is it simply because it's an Independence Day and you want that alongside? It's just a thought that I just realized now. Well, we planned the campaign. We call the campaign Free Eritrea because our hope and our ideal with our job is that we can ultimately free Eritrea.
And if Independence Day is what was called and what is still being called, Eritrea Freedom Day, or the day we're celebrating freedom in Eritrea. So our hope this month is that we'll first portray everything that's happening, bring out these stories that are not being told, and then ultimately at the 24th of May, say, well, now we have independence, but as you see, we still need our freedom. So it was thought about like as a good ending to a campaign that will portray all of these stories, but at the same time show that that we still don't have the freedom. So it's more like a statement on the final day. A bittersweet statement, I would exactly. say. Vanessa, when I see the color orange, there isn't a time that I don't remember your campaign. Is there any particular reason with the orange color? I started the organization with one of my best friends, Clara. And the first thing we said when we did the campaign was like, she said, we have to have orange. And I was like, no, let's have purple. She's like, no, orange. No one will ever forget orange because it's so bright and it's so sticky. So it doesn't have a deep meaning or anything, but it's very catchy. And people, or I've heard that people very often, think about our campaign when they see sorry? It's working because I look at orange and I remember the campaign. Oh, that's great. Last but not least, Vanessa, they just remind us again about the dates of the launch. Absolutely. You can say your final message to the Eritrean people as well and the youth inside and out. Absolutely. So the campaign starts on Tuesday next week, 21st of April. Mm-hmm. And that is because that is the day marks the 13 years and 7 months since Sion was imprisoned in Asmara, Eritrea. And my hope and my dream with this campaign is not only to tell the story to the rest of the world, which is a part of the agenda, but it's also to unite and to gather the Eritrean people demanding justice, so we can, gather under the same parole where we're all uniting, demanding a free, independent, and democratic Eritrea. Okay. Thank you, Vanessa, and I hope you feel better soon. And Thank you. Hopefully I will see you again with the next steps of the campaign. I'll have you on the program again. Thank you. Thank you. ሰላም ደፈኖ ንጹሃት ዘመን ብቱን ሓሳብ መታን ክእክብ ኣብትፅል ማትሕወት ረኸቡ ባህንካ ንቅፅ ዓድር ሰብ መስል ኣራፊዱ ምድር መዓስዩ ጭቕጭቕ ታዕዋፍ ዝሰምዑሉ መዓስዩ ምክር ሕልሚ ዝሓልውሉ መዓስዩ ኣካሎምን ልቦምን ተፈቲሑ እዚ ለይቶም ዝሪዎ ወጊሑ عين البوم زرفن كقللو عبتك وتعقوري حبلو
كأكب أرتتسل ما تحوى ترخبوا بهانك لتكس عدر سلمسل عرافي دمدر معاسي جغجغ تعوف سسمعلو معاسي مكر حلمي زحلولو معاسي وعكالو من لبهم انتفتحو ازليتو بزريبو وقيحو وشتم انت موقع عين البو مزدفن تقللو عبتك وتع وريح الحبلو ليتي لبامك نس وقاحة ليك حبايو ايدو زرساحة سلمات لبامة مستقنتاتا سايكا مخنيو ناس معززكاتا هيواتن ملا دخلون عنونو النبالة مخبرو سبل وتحمل نتحرادي كراز قبل تايك مخنيو زي مستقنتل نتحرادي كراز قبل تايك مخنيو زي مستقنتل ليت القامات تسفاوت تنوح انبال وحنا يترب شعون دنيو شعون دلاي فتحي زقرب ليت القامات تسفاوت سعاد تنوح انبال وحنا يترب قعل صبوح حلمي شعون دنيو زقرب ليتي لبامك مسوقاحة ليك حبايو ايدو زرساحة سلمات لبامك مستقنتاتا سايكا مخنيو ناس معززكاتا هيواتن من ادخلون عنونو النبالة مخبرو حم سبل وتحمل نتحرادي كراز قبل تايك مخنيو زي مستقنتل نتحرادي كراز قبل تايك مخنيو زي مستقنتل Incongruous. Adjective. Out of keeping or place, inappropriate, unbecoming, an incongruous effect,
incongruous behaviour, not harmonious in character, inconstant, lacking harmony of parts, for example, an incongruous mixture of architectural styles, inconsistent, actions that were incongruous with their professed principles. It looks like we have a whole month of incongruity across Eritrean politics. Actually, politics connected to Eritrea and Eritreans, not necessarily Eritrean politics. Maybe the term Eritrean politics is incongruity of sorts. But here were many things happening from Asmara to London to Rome to Tel Aviv and Frankfurt that left one wondering if someone somewhere stretched April Fool's Day to cover the whole of March and all of April so far. I don't know about you, but I'm totally confused. Maybe the reason our resident Eritrean is stopped bothering to make any sense of Eritrea for us, her children, and simply resorted to telling us all sorts of bizarreness was due to the fact that she was and has lived through too many months of just stuff like this. And there I was thinking that was her style. Remind me to apologise to her at, some point. But here goes my month of permanent disbelief. They are demolishing houses all over the country. Here are some pictures of the effects. My mum, the resident Eritreanist, was showing me a picture of a little girl sitting on a suitcase, looking totally devastated amidst the wreckage that must have been her home a few days ago, or maybe a few hours earlier. It was Adike, I was told. Not far from the ancestral villages of my grandparents on both sides. That little girl could easily be a little sister or a cousin. Her home was demolished, along with hundreds of homes across the town and thousands more across the country. Why? Because apparently these houses were built without planning permission. Now, these houses weren't shacks. They were actually brick and mortar buildings that took months, maybe years to build, and needless to say, millions of nutfas worth of money that people couldn't afford. People would have had to borrow to build these houses. Families inside the country would have had to scrimp and save to build them. Where were the planning permission authorities then, when houses were popping up all over the country? After all, it isn't like they were hidden in a forest or under the sea. Or did authorities just wake up one morning and realise that there were such things as planning permission that are being contravened all over? I wonder where these irresponsible people in power in Eritrea thought up the freshly homeless and destituted citizens were going to end up. Who will assume responsibility for the children, the frail, and those who will find it impossible to cope with the trauma of seeing their house razed down like so? I wonder what the risk analysis comprised of, and I wonder what moron decided it was better to throw people out on the streets rather than systematically work out how to deal with planning permission contraventions. Finally, I wonder how many morons it took to reach that decision, and how many it took to implement it. The answer to that last question was easy enough for the resident Eritreanist. She said, it only takes one moron to make that decision, and a handful more to implement it. Here is the incongruence. A meeting of greying Eritrean ministers at a cabinet meeting deciding that it was okay to unleash a chain of events that will lead to a little girl in Adikeya and thousands like her to be thrown out of their homes and simply spill onto the dusty streets, made even dustier by the rubble of their homes. Enough to make one's blood boil, but unfortunately it is not the only incongruence that Eritreans are asked to suffer. Here in London, the Home Office is rethinking its policy based on a discredited report from the Danish authorities. The report policy recommendations were withdrawn. 2 of the 3 authors have resigned in protest.
one of the main authorities quoted extensively, distanced himself from the conclusions of the report, and yet the Home Office, that required asylum seekers to jump through umpteen hoops to establish credibility, is using a report that is the most discredited on living history. My living memory, more like, to base policy shift. I told you, incongruence was my word of the month. Meanwhile, in Brussels, the European Union, that likes to make noises about the interlinkedness of development and human rights, is awarding the Eritrean regime a total sum of up to 300 million euros worth of development aid. No human rights, no development, except in Eritrea, seems to be the modus operandi when it comes to Eritrea. It doesn't make sense, it is incongruent, but it is happening. This is politics related to Eritrea, after all. Incongruence is the norm. In Tel Aviv, the Israeli regime is sending its refugee crisis back to Mother Africa, but the Israelis are neither pretending that there is new evidence, like the Home Office here in the UK, nor are they trying to cajole the regime in Eritrea to take them back, like the EU seems to be. Israel is simply going to reach a comprehensive deal with Rwanda or Uganda, who will offer the perfect condition to home Eritrean and Sudanese refugees who will survive and thrive unlike they ever could a few borders up north. Bizarre. Let me finish my incongruent journey in Rome. I was going to finish in Frankfurt, where the Young People Front for Democracy and Justice meant to affirm their commitment to a regime that has done its best to kill democracy and crucify justice in Eritrea. But that madness is too mad, even for this entry. So I'll end in Rome, where the Italian government reported, following their visit to Eritrea, that President Isaias is as mad as ever, and his advisor, Mr. Yamane, was reading from a script lifted from one of his boss's interviews, but they still call the shots when it comes to the incongruent world of politics pertaining in Eritrea. I give up on trying to make sense of Eritrea. From now on, I am simply going to tell it as it is. Oh God, I'm turning into my mum. أكل يأكل سنة زعلت
فقهاز كله مسلك فقهاز كله بزي خلماي تراي نبرن زي قوام فتحي وتاي تعمل هناك خوينو تسد برابر ولد ولادن كسف حدن تلا علو تلا علو تلا علو ولد كافتك هنو تلا علو تلا علو تلا علو حوها فتك هنو قدم عسكر نبر زلخا أبسدد نفتحي تسوع زلخا والكملاخي جزاء زلخا ودي الرزحدا بالأختي بتاعها زي ድምፂ መድረኽ ኤርትራውያን መደብ መንእሰያት እዩ ክቡራት ተኸታተልቲ ብናይ ሎሚ መደብና ዓጊብኩም ክትኮኑ ተስፋ እናገበርና በዚ ንሳነበተኩም ስጋብ ዝመፁ ዘሎ ሰሙን ንራኸብ ልዋም ቅነ